سلام كما تصنحوا زي خبركم من فتوات تختاتلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود نزعلت الزحرنا يوم حصرتن اوانون زولنا مزينات حيزنا لكم مسينالنا نيسنا مكتالكم نعدم فلما كان عندنا تطمنا بكم كنقبل عباي بريطانيا نقوداي تقرأ بقربات كتاتلو كم زلا قليصا ما تنقاط زمسل ملأختون حليف علم زرزرو كهلون عيون بجنرال تادسو ورد شومة توحيب وزنبرا أمرارها أو وشت شومة تمعالتي حالفنا تكلك كم زي تقدد تسامع لهم عبز قداون زرزر كهلون عيون قدما منستر دكتور أبي أحمد زمرحو والكامل آخر سرعة بلسقنا عب سعود عربه موت نزتفردهم إيثوبيان فولي قول حتى كجبر بزي ما قالوا ببركة زوال عقالات كبير نعرفت عن دقة أمريكا زرزرو زكاة تحبيتا كهلون عيون مس إسرائيل تتحيزو زي تسمع ناوز آزينا حويسنا بالبيزنس زيناتاتنا شرفو وصائي إلتاوي واقع ندادن ورقن زيت متحابريتا حويسون كريبتون فوركسن زر إذا لحد يجتمع بالتاتنا بخم كنابرينا حابيلكم ناصنحو لايك كومنت سبسكرايب مقبر الزنقوم عباي بريطانيا عب تقرأ زلهم معبالتات بقربات كتاتلو كم زلها قليصة متكبر قوامي مقراص تصابوتات بريتوريا جزا زيها بزعبا مخانون تقلص ترايلا تي امباسي بريطانيا عب تقرأ داقم كوينات نخيل لعل تصاوعت كم زغربه كابدي سابا استسمع حبريتا ملاقتم عبدي سابا زركب امباسي بريطانيا عب تقرأ زلو كونتات بقربا يكتاتلو كم زلو بمقلاص كلهم وغنات كاب قونسين نخو قطبو نابزة نخملسو تصاوعت عربهم اللهم تي امباسي عبزوصو وقعو مقلسي سممعنة بريتوريا بمولو عقمو نختكبر كاب منفس اتسممعنة وصا كاب زوخونو تكبرات نخو قطبو حساسيبهم اللهم داقم زل عالقونسي نتقرأي نإيثوبيا نملا اتزوبه كبير سعبين كم زسعب زتنقاقات مقلسي كلتيهم وقنات أمانقوم زولو زي مردا بسلامة ومنقد ترح نخفتهم تصاوعي تقريب اللهم بريطانيا نتي أمانقوم منقزت إيثوبيان حوحة زي تبسح سمم معنات مقرات تصابهم نمعك أبزلوا صنع قوام حزوون دقاقيما أرقاقي صالك بهفت مقلسي حبيرو اللهم سقطة بالصقنا أب سعود عرب حلوت بيت معسرت اتوم ثلاثة سبات كم زي تقتلون نعبالات سدرا بيتهم كحبروا كم زلوهم تزاريبهم اتوم اسرات كابز تأثروا الأوان جميرو زبصهم أكال كم زيلن مس سبسلطان قنصلا إيثوبيا زخون ركبه كم زي تقبره اندات قلص يركب اتوم قال محتاج زي تقبره لهم سبات اتمسرح فردي حقاوي وكلنا ويخع تورغمتي عب زي بلو عزيو حاصير ناي جوجله كيد فردي كم زنبره قليصم لهم بتوسخي قبل عليهم زقربه كسي كم زي تنقرم اب زي تردهم سند كفرمو كم زي تقدروا بتمساسالون بحلفت تصطتا كم زي توقعوا تقليصلهم اتم سبات نلعي كلت عام تاثيرهم كان تصنحهم يقباي ناي مقرب مسل ويقع عدل كم زي رخبو تتقيسلهم ابتي مداغون زركبو استات سسان حموشتر إيثوبيان دك تبعاتهم مس حاشش زي تأساسر الجبن هن موت زي تفردو قوينم مستهم بقتلة كاروت الجبنات زي تفردو زيغاتات سعود عربيهم تأثيرهم زركبو يبل فلفل حبريتام بركز بولو إيثوبيان تقارو زركبوهم أبي سعود عربي مس مزوار حاشش تترطيرهم حقاو بزي خونا منقدي موت تفريدهم موتهم يصبي كم زلويو زنقر أبز قربا معالتات السلسة عزيو بزكف كونتات موت فردهم تفتصام كم زخونا مقلاصنا زذكريوم بترغاغامي منغست تግራይ ናብ ፌደራል መንግስት ደብዳቤ በመጽሐፍ እቲ ኣብ سعود عرب ዝፍጸም ዘሎ ኣዝዩ ዝሐዝን ናይ ሞት ፍርዲ ክቋረጽ ጻውዒት እንዳቅረቡ ይርከቡ ይኹን እምበር ስርዓት ብልጽግና ነዞም ጻውዒታት ጸማም እዝኒ ብምኻብ ኣዝዩ ዝሐዝን ተግባር እንዳፈጸመ ከም ዝርከብ እንዳተገለጸ ይርከብ ኣብ ከተማ መቐለ ዝረአ ዘሎ ጸገም ትራንስፖርት ንምፍታሕ ብኤሌክትሪክ ስርሓ ተሽከርከርቲ ንምትእታው ምስ ዝተፈላለዩ ሰብ ሃፍትን ትካላትን ምዝራብ ይግበር ከም ዘሎ ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳ በርሀ ገሊጹ ቤት ምክሪ ከተማ መቐለ ራብዓይ ዘመን መበል 39 ስሩዕ ጉባኤው ዘሳለጠን ተኸውን ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳ በርሀ ንስተላዕሉ ሕቶታት ኮኑ ርእቶታት መጠቃለሊ መብርሂ እዩ
ድሕሪ ኩናት ኮነ ተባሂሉ ውዳበታት ህዝቢ ትግራይ ከዓንውን ውልቃውነት ክነግስን ዝገበሩ አካላት ብምንባሮም ኣብ ዝተፈላለዩ ስራሕትና ብፍላይ ድማ ኣብ ምሕደራ መሬት ከቢድ ዝተባሃለ ፈተናታት ተራእዮም ክብል ገሊጹሎም ንልምዓት ተባሂሎም ዝውሰኑ ቦታታትን መስፋሕፍሕ ቦታታት መምርሒ መሰረት ዝገበረ አካያዳ ከም ዘሎ ዝገለጸ ዶክተር ረዳ ብርሃም ናይ ዝመርያ ካብ ዝወፃ ዝኾኑ 450 ፕሮፖዛላት ሕቶ መሬት ውድቅ ተገይሮም እዮም ክብል ሓቢሩሎም ግድብ ገረብ ሰገን ኣብ ክረምቲ እናመልአ ኣብ ትሕቲኡ ዝርከቡ ገርሁታትን ናዕነዋ እናተሸርሸረ ኣብ ሓደጋ ከም ዘሎ ተጸኒዑ ናብ ጽገና ኣትዩ ኣብ ውሽጢ 2 ወርሒ ግልጋሎት ማይ ሓላፍነት ወሲዱሎ ክብል ዶክተር ረዳ ብርሂ ይገልጽ ብኻሊ መዳይ ምምሕዳር ከተማ መቐለ ዛጊድ ንልዕሊ 9000 ስድራ ስዋዕት መሬት ዓዲሉ ዝበለ ዶክተር ረዳ ንስድራ ስዋዕትን ተጋድልትን ዘይትኸውን መሬት ክትህሉ ስለ ዘይግባም መሰረት ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ዝወፀ መምርሒ ክቅጽል እዩ ክብል ሓቢሩሎም ኣብ ከተማ መቐለ ዝረአ ዘሎ ሕጽረት ተሽከርከርቲ ንምፍታሕ ብኤሌክትሪክ ስራሕ ተሽከርከርቲ ንምትእታው ዝተፈላለዩ ሰብ ሃፍትን ትካላትን ምዝራብ ይግበር ከም ዘሎ ተቂሱሎም ኣብ መወዳእታ ቤት ምክሪ ከተማ መቐለ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ዘውፅኦ ምምሕያሽ ታሪፍ ማይ ዝዘተየ ኮይኑ ን1 ሜትር ኪዩብ ማይ ማለት እውን 5 በርሜል ማይ ብ20 ብር ዝነበረ ኮይኑ ናብ 80 ብር ክመሓየሽ ዝቀረበ ሓሳብ ቅቡል ብምግባር ብሙሉ ድምፂ ከም ዘጽድቆ ክፍለጥ ተኻይሉሎም ኣይተ ኣፈወርቂ ገብረ ህይወት ድሕሪ 8 መዓልታት ናይ ስራሕ ዘመን ካብ ስልጣን ከም ዝለቀቀ ዕላው ገይሩ ዕለት 16 ሚያዝያ 2018 ዓ.ም ብኣቆጻጽራ ገዝ ብጀነራል ታደሰ ወረደ አካየደ ስራሕ ትግራይ ቴሌቪዥን ኮይኑ ዝተሾመ ኣይተ ኣፈወርቂ ብሰናይ ፍቃደይ ካብ ስልጣን ይለቀቅ ኣለኹ ክብል ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ዝጠቅዖ ጽሑፍ የመላኽት ካብ ጽባሕ 24 ጀሚሩ ነባር ቤት ምክሪ ትግራይ ናብ ንቡር ተመሊሱ ሽመ ጀነራል ታደሰ ወረደ ንሱ ዝሸሞም ሓለፍቲ ካብ ስራሕ ከም ዝእለዩ ዝፍለጥ እዩ ኣይተ ኣፈወርቂ ንኣይተ ኣባዲ ተኪኡ ስልጣን አካየደ ስራሕ ትግራይ ቴሌቪዥን ተረኪቡ ዋላኳ ተጸንሐ ድሕሪ 8 መዓልታት ብሰናይ ፍቃዱ ስልጣኑ ክለቀቀ ምፍቃዱ ሲዒቡ ኣይተ ኣባዲ ስልጣኖም ክቀጽሉ ትጽቢት ከም ዝግበር እንዳተገለጸ ይርከብ ናይ ዝመርያ ድማ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ ትግራይ ዘለዎም ዓቅሚ ክንደየናይ እንዳተዳኸመ ይኸይድ ከም ዘሎ ንጹር ዝገበረ ሓበሬታ እዩ እንዳተባሃለሉ ይርከብ ሓይሊ ባሕሪ እስራኤል ናብ ጋዛ ዝጓዓዛ ዝነበራ መራኸቢ ውግእ ደው ኣቢሉ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ሓይሊ ባሕሪ እታ ሃገር ንሓማስ ዝድግፉ ክብሉ ዝገለጸ መራኸቢ ውግእ ናብ ገማገም ባሕሪ ጋዛ ክጽጉዕ ምጅማሮም ሲዑ ብዕውት ኣገባብ ከም ዝተኸላኸለ ገሊጹሎም ኔታንያሁ ኣብ ዘውፅኦ መግለጺ ናብ መሬት ይኹን ግዛኣታዊ ማያት እስራኤል ዝኣቱ መራኸቢ ከም ዘለዋ ብምሕባር እተን መራኸብ ናብ ድሕሪት ናብ መወቀል ሃገረን ይምለሳ ከም ዘለዋ ገሊጹሎም ሓይሊ ባሕሪ ነቲ ተልእኾ ብዓወት ምፍጻሙ ድማ ናዕዶም ገሊጾምሎም እዚ ፍጻመ ምስ ጋዛ ዝተኣሳሰረ ቀጻሊ ወጥሪ ከምኡውን ምስ ግዛኣት ዝተኣሳሰረ ተበጻሕነት ባሕርን ሰብኣዊ ጻዕርታት ብዝምልከት ዘባው ሓለዋ እናሓየለ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ዘጋጠመ ምዃኑ ተሓቢሩሎም ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ክነስግረኩም ኣብ ማእኸላይ ምብራቕ ይቕጽል ብዘለው ወጥሪ ምኽንያት ሕዝቡን ዋጋ ነዳዲ ዘይርጉእ ተርእዮታት እንዳረኣየ ቀጺሉ ይርከብ በዚ መሰረት እውን ሓደ ድፍድፍ በርሚል ነዳዲ ዋጋ 98.50 ዶላር ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻይሉሎም ሎማዓንቲ ናይ ምቕናስ ተርእዮታት ዘርአየ ዋጋ ወርቂ 4648 ዶላር ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻይሉሎም ብኻሊእ ገጽ ድማ ውስን ወሰኽ እንዳረኣየ ዝርከብ ቢትኮይን ድማ ዋጋ ወሰኽ ከም ዘርአየ ተገሊጹሎም ንግሆ ካብ ዝነበሮ 77,000 ዶላር ወሰኽ ብምርኣይ ማለት እውን 2.54 ሚእታዊ ወሰኽ ኣብ ዘርአየሉ ዕዳጋ 78,300 ዶላር ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹሎም ኢቴሪየም ብ2303 ዶላር ይሽየጥ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ሶላና ድማ ብ84.28 ይሽየጥ ከም ዘሎ
ክፍለጥ ተኻይዱሎም ተመን ሸርፍ ወፃኢ ኢትዮጵያ ናብ ዝጥምት ሓበሬታ ክንሰግር ከለና ድማ ወጋገን ባንኪ ንዶላር ብ154.59 ዓዲጉ ብ157.68 እንዳሸጠ ይርከብ። ንፓውንድ ድማ ብ208.16 ዓዲጉ ብ212.32 ብር እንዳሸጠ ይርከብ። ዩሮ በተመሳሳሊ ብ180.28 እንዳተገዛ ብ183.89 ብር እንዳተሸጠ ይርከብ። السعود عرب الريال دما ب42.09 تعديكم ب42.93 اندات شطه يركب. ناي جابان ين دما ب0.95 تعديكم ب0.97 يسيت كمصلو تفلته تخايللهم.